یہ کس ہوتن بہت ام کیا بلایا انمس یہ اور یہ کس سنا یور السلام علیکم وعلیکم السلام جناب مے ون تو اخت تہ کیا یہ مشینہ وشینہ انمس تو تہ کیا یہ یپر دسترا وسترا گنمت تہ کم چھو تو یہ مشین کیا اے مے زانک نہ یار نہ سا بہ کت زان اے بہ سا چھس منسٹر منسٹر آ بہ گوس منسٹر ہائے اج یہ مشین کیا اے چھپ کر سا مشین کیا دیکھ کریا گیا سا ہمسائے بوزا یور ہائے ہائے اج روپی مشین روپی مشین آن سا ہائے روپی مشین آ چھک وارا اچھا چھس کا منسٹر آن سا اد کیا چھس جناب تل کے منسٹر چھس اے باسا نشوس بہ ہورک منسٹر نشوس بہ یورک اچھا باسا چھس خالی ہے کہ یہ کیا مطلب ہاتھ ونن کاشر پٹ لور دستار جناب یہ لور دستار رازا کیا اے یا سا زوٹ راز یار ہائے ہائے ودان بہ کتا ونے ٹھیک بہ کتا بوزک گو ستم وتمت اے ستم ہسا ہائے ہائے اہن سا لوکو ترا مے امہ بروٹ ووٹ دوپک منسٹر صاحب بنہ یہ کر پہ سان کام مگر تم کام چھو ناممکن گھنے ہائے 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 ونکھ ثہ کیاز منسٹر آست مے باتھ روم گھنس اجازت ہائے ہلین خود مے ترین دہن مے کرنا پیشاب اچھا اہن سا بتہ مے پیوا کھیون مے پیوا گوڈ گورنر صبس کال کر ہے بہ کھا بت زہ ترے پلیٹ اس بہ بت کھان زہ مے اجازت کھینس یہ جائز اہن سا خاندانہ سی مے ترین دہن ملاقات کرنس اجازت تر تھی مے پیوا انن گوڈ آٹن فارمن سائن کرت یہ جائز گورنر اہن سا بہ آوس تنگ یار ترے ڈبی اس بہ سگریٹ چوان دہس مے دکانس پہ تہ اجازت گھنس گورنر اہن سا گنزرا سا گیٹس پہ گو اخ پل سول کس گئی باتھ رومس گئی اخ باتھ رومس مز گو بیاکھ کچنس مز آج تک بارس پہ بیاکھ گئی ترے سیکورٹی ون سارے مکانس بہ کت گھس گو اچھ پہ سارے گورنر اہن سا یپر تو لوکو شور دوپک منسٹر صاحب کامے کران بہ دما یار نارس نار بہ کت گھس بدنامے یوت اہن سا بہس خالی توے ووم مے بہس لور دستار نس بہ ہورک تم نس بہ یورک جناب مے ون اخ کتھا اہن سا یہ مشینہ وشینہ یہ کیا دلیلا یہ روپی مشینہ انم ہے اے اہن سا یار وہ سا پیوا مندس مندس کت کرنے ون کیا دلیل کیا ہے گاڑی لوٹ اکوئی اسم گر خاندارنہ تل شور دن گاس آ پیسن گاس آئی ناچن جی آس کیا تھی سا پیسن اد مے ان اوتر ثیر دہ بج دروس ٹاٹا موبائلس مز مے دب بہ صبحس گاس ہمسایو بوزمت دوپک منسٹر صبن ان شاید روپی مشینہ گر گسان گسا آفا سارسی پھر آفا دوپک منسٹرن ان روپی مشین گر گاس مشین یہ کت گئی روپی مشین پہ وہ کیا ون ہم دپان یہ سا روپی مشین وہ ماش بنا آج کت تہ کریں ہوت تو وچ سا بہس لور دستار پے پازار کن سات پت گھس مشکل پہ زمانہ پہ گھس زمانت وچ سا یار لوکن ست مے واریا وعدہ کرمت مگر دلن دزنم نا گواہی یم ساری وعدہ پور کرنس کی تک وجہ کیا وجہ سنا وجہ تک یہ چیز کہ وعدہ اس مے کرمت ہے بہ سا دم سڑکہ بہ سا دم نوکری بہ سا ترنا بوڑ فنڈ بہ سا کر باقی کام مگر مے دس دلن اکی گواہی ژ کر اکی کام سہ گو آئی وائی کیس سہ آئی وائی کیس آئی وائی کیس مسلہ بوڑ فنڈ سہ مسل آئی وے کیس اگر اور آئے تک کیا کرک سہ گی آئی وے کیس کیا تی ونان اسے چھنا مز دان کت تی ونان اسے کت گوڈ کلیئر بوزان بہت چھس ونان ون سا آئی وائی کیس بوزا بایا کت بھس پان بسان شڈس مز نہ با خدا جوانی سہ آئی وائی کیس کت شوب ونکینس سہ سا شوب امے حساب ژے تیل شوب نہ مے مسا وہ کو ژور کر مے نسا ژور مسا کر مے ژور اچھا جناب کشیر عوامس کیا میسیج چھو یسان دین چیف منسٹر صاحب آ میسیج دم بہ دپک بایو کشرو اس اوتان تہ کران موزور اچھ وہ کرن تہ موزور بایو اس کران تہ موزور اس کران تہ موزور اچھ کرن تہ موزور اچھا ملازم اس ڈیوٹی گسان سہ آز تہ ڈیوٹی گسان تمس یت پتھ کن تہ ڈیوٹی گسن اچھا بہس تہ لور دستار چھس تہ لور دستار تو روز تہ لور دستار ڈلک نظر آ مے پہ تھزو نہ امیدا ومیدا کیں کہ بہ کر کام وان کہین کر نہ کام اس یت پٹھ اس سہ تتھے پٹھ بی مکلن ژور وری بی تروو تہ اس ووٹ بی بنو اس منسٹر مگر اس تو تیتی یتھس مکلے دلیل ول سا ٹھو تیل لور دستار منسٹر اہن سا بہ لور دستار منسٹر نو تر نو تہ پتم ورو تیت پتہ کن تہ کرو نی مکلے دلیل اللہ اللہ خیر صلاح سا بہ نیر سا بہ نیر تیل ربس حوال